بسم الله الرحمٰن الرحيم سر ماروي داستان پنجون. هن داستان ۾ ماروي جيڪا آهي سا اها سان شڪايت ٿي ڪري عمر سان ته هتي ماڙيء ۾ اچ تنهنجي قيد ۾ اچي ڪري مون سان جيڪي ڪجهه ٿيو آهي اهو مون کي جيڪو نقصان پيو آهي آئون ڪيئن جيڪو آهي سو پنهنجي ملڪ ۾ وينديس انهي نقصان جو ازالو ڪيئن ٿيندو؟ شاهه صاحب انهي کي ائين ڪري ٿو سمجهائي ته مارويء جو جيڪو ملڪ آهي سو آهي ملير. ملير معنيٰ هو جهان، آخرت وارو جهان ۽ عمر جو جيڪو ڪوٽ آهي سو آهي هي جهان. هن جهان ۾ ماڻهو آيو آهي ته ڪي چڱا ڪم ڪري، وري جيئن اڳئين جهان ۾ اهي ڪم اچن ته هيء شڪايت اها ٿي ڪري ته هن جهان ۾ اچي ڪري مون کان غلط ڪم ٿي ويا ۽ هن جهان ۾ آئون ڪيئن قبول پونديس. اهڙي قسم جو مضمون آهي. وڌيڪ هن مان ڪجهه بيت عرض ڪريون ٿا. سونهن وڃايم سومرا، مارو مس مڃين. ڏونگها ڏاڏي پوٽيين، ڪن ڏنا ڪي ڏين. جي مان لوهه لاهيين، ته ڪوٺين ۾ ڪين هئان. چئي سونهن وڃايم سومرا، مارو مس مڃين. اي سومرا هتي اچي مون پنهنجي حسن ته وڃائي ڇڏيو. مارو مس مڃين، مارو مون کي ڪيئن قبول ڪندا؟ ڏونگها ڏاڏي پوٽيين، ڪن ڏنا ڪي ڏين. هي منهنجي ڏاڏي پوٽيون جيڪي آهن يا منهنجا جيڪي مٽ مائٽ آهن، انهن هڪڙن مون کي مهنا ڏنا آهن ۽ ٻيا وري ڪي ڏيندا. جي مان لوهه لاهين، ته ڪوٺين ۾ ڪين هئان. جي منهنجو هي زنجير تون لاهين، ته هوند تنهنجي هن قيدخاني ۾ آئون ڪانه هجان ها. سونهن وڃايم سومرا، ميرو منهن ٿيوم، وڃڻ چت پيوم، جتي هلڻ ناهي حسن ري. سونهن وڃايم سومرا، ميرو منهن ٿيوم، اي سومرا، هتي اچي منهنجي سونهن ته وئي هلي، منهنجا عمل ته خراب ٿي ويا. ميرو منهن ٿيوم، آئون ته گنهگار ٿي ويس، منهنجو منهن گندو ٿي ويو، ڏيکارڻ جي لائق نه رهيو. وڃڻ چت پيوم، جتي هلڻ ناهي حسن ري. مون کي وڃڻو اوڏانهن آهي، جتي حسن کان سواء هلي نٿو سگهي، عملن کان سواء هلي ڪونه سگهندو. سونهن وڃايم سومرا، هتي اچي هاڻ. ڪيئن لهنديم ڪاڻ، حسن مون هت ويو. سونهن وڃايم سومرا، هتي اچي هاڻ. هتي آئون جيئن آئي آهيان، تيئن مون پنهنجي حسن وڃائي ڇڏيو. ڪيئن لهنديم ڪاڻ، اها ميار يا کوٽ ڪيئن لهندي؟ حسن مون هت ويو، منهنجو حسن، منهنجي سونهن، منهنجا عمل ته هتي ويا هلي. سونهن وڃايم سومرا، وطن وڃان ڪيئن؟ حسن ڌاران هيئن، پسان ڪيئن پنهوار کي؟ سونهن وڃايم سومرا، وطن وڃان ڪيئن؟ اي سومرا، هتي سونهن مون وڃائي ڇڏي، آئون پنهنجي وطن ۾ ڪيئن وينديس؟ حسن ڌاران هيئن، حسن کان سواء هيئن هن حال ۾، پسان ڪيئن پنهوار کي؟ آئون کيت کي ڪيئن ڏسان؟ تن منهن موچارا ماروئين، ملير جني ماڳ. ناقص نوازي گهڻا، سندو تن سڀاڳ. اکر مون اڀاڳ، حسن تي هيئن ويو. تن منهن موچارا ماروئين، ملير جني ماڳ. ملير اهڙو وطن آهي، جتي جيڪي ماڻهو رهن ٿا، انهن جا منهن موچارا هوندا آهن. اتي رڳو نيڪيون ئي نيڪيون آهن. ناقص نوازي گهڻا، سندو تن سڀاڳ. اتي اهڙي نيڪ بختي آهي جو ناقص جيڪي آهن، جيڪي گنهگار آهن، اهي به اتي نوازجي ويندا آهن. اکر مون اڀاڳ، حسن تي هيئن ويو. منهنجي نصيب ۾ ڪا بدبختي هئي، تنهن جي ئي ڪري جيڪو آهي سو هتي مون آئون آيس ۽ منهنجو حسن هتي ويو هلي. ڪونهي قادر ڪو ٻيو، انهين جو اڀاڳ. قل لن يصيبنا الا ما ڪتب الله، اي مضر دماغ. سڀو ئي سڀاڳ، مارويء مساوي ٿيو. ڪونهي قادر ڪو ٻيو، انهين جو اڀاڳ. ڪونهي ڪو الاء ڪو ٻيو ڪونهي، انهين جو اڀاڳ، جيڪي ڏنل آهي، ڀاڳ آهي يا سڀاڳ آ خدا جو ڏنل آهي. قل لن يصيبنا الا ما ڪتب الله، اي رسول چئو ته جيڪي مون ڪتاب ۾ لکي ڇڏيو اهو انهن جو نصيب هو جيڪو مون لکي ڇڏيو. اهو مضرت ماڳ، هاڻي اتي آهي مضرت جي جاء آهي اها، اتي ڪو عذر ڪونه هلندو، ڪو بهانو ڪونه هلندو. سڀو ئي سڀاڳ مارويء مساوي ٿيو. هر مارويء لاء جيڪي آهي ڀاڳ آهي يا اڀاڳ آهي، اهو سڀ هن لاء برابر آهي. برابر آهي ڇاڪاڻ جو اهو سڀ لکيء جي ڳالهه آهي. ماروئڙيء روئي ٿر نياپا چايا، آنجو ٻوتو جيڏيون، مينڍي ور سوئي، لاٿم نه ڌوئي، ساڻ سرچي سومري. ماروئڙيء روئي ٿر نياپا چايا، هن مارويء جيڪا روئي پنهنجي ٿر ڏي نياپا موڪليا. آنجو ٻوٿو جيڏيون، مينڍي ور سوئي. اي سرتيون، جيڪو توهان مون کي وارن ۾ ور ڏئي مون کي ڏنو هو نه. اهو ساڳيو آهي اتي. مون اهو ساڳيو ور آهي، لاٿم نه ڌوئي، ساڻ سرڪي سومري. مون سومري سان راضي ٿي اهو توهان جو ڏنل ور لاٿو ڪونهي، جو آئون ان کي ڌوئان وارن کي مون اهو ڪم ڪيو ئي ڪونهي. مون سين ماروئڙيون ڪهڙيء ريت رسنديون؟ چوٽي ۾ چيڙهه پيو، پين رت ڄيون. نيڻي ننڊ ويهه ٿي، ساري ساڏو هيون. هتي جي هيون ته پين سڌين سيل جي. هي ڳالهه ٿي ڪري ته مون سين ماروئڙيون ڪهڙيء ريت رسنديون؟ منهنجون جيڪي هم وطن جيڪي آهن، ڇو مون سان رسنديون؟ ڇو مون تي ڪاوڙ ڪنديون؟ چوٽي ۾ چيڙهه پيو، منهنجي چوٽيء ۾ چيڙهه پيو، مر مٽي پئجي وئي آهي. پيئن رت ڄيون، ان ۾ جون رت پيئڻ واريون جون پئجي ويون هن. نيڻي ننڊ ويهه ٿي، منهنجي نيڻن مان ننڊ ئي جيڪا سا حرام ٿي وئي آهي. ساري ساڏو هيون، انهن پيرن جي خبرن کي ياد ڪري. هتي جي هيون ته پيئن سڌين سيل جي، هتي جيڪڏهن هجن ها ته منهنجي عصمت جي هنن کي سڄي خبر پئجي وڃي ها. سڻي ساڻيهه ڳالهڙي، لهي ويا لوهه، اندر جا اندوهه، لٿا ڏک سک ٿيا. سڻي ساڻيهه ڳالهڙي، لهي ويا لوهه، چئي ٿي مون کي وطن جي ڳالهه رڳو مون ٻڌي آ ته منهنجا هي زنجير لهي ويا. اندر جا اندوهه، اندر جا جيڪي غم فڪر، اهي سڀ لٿا ڏک ڏک لٿا ڏک سک ٿيا. جيڪي به ڏک هئا، جيڪي به تڪليفون هيون، اندوهه فڪر سڀ لهي ويا، هاڻ خوشيون ٿي ويون. معنيٰ هڪڙي ڳالهه ۾ به ڪا ايڏي طاقت آهي جو هڪڙي ڳالهه رڳو ٻڌڻ سان ماڻهوء جي ڪيفيت سڄي بدلجيو ٿي وڃي. سڻي ساڻيهه ڳالهڙي، ويسي ويڙهي چي، سڀ سڌ پيم سومرا، هتي هتي جي، ڀينر ۽ ڀيچي، سوا يا ساري نه مون. سڻي ساڻيهه ڳالهڙي، ويسي ويڙهي چي، هيء جهنگ جي مائي وطن جي ڳالهه ٻڌي خوش ٿي خوش ٿي آ ڏاڍي. سڀ سڌ پيم سومرا، هتي هتي جي. اي سومرا مون کي سڄي خبر پئجي وئي آهي، هتي جي به ۽ اتي جي به. ڀينر ۽ ڀيچي، منهنجون ڀينرون ۽ گڏ رهڻ واريون، سوا يا سارين مون، اهي مون کي ڏاڍو ياد پيا ڪن. سرتين ست چوايو، سيل جنين جو سچ. ستي تنهنجي ست ۾، ڳالهه گهرجي ڳچ. ساريو سانڀيئڙن کي، پر ۾ ويٺي پچ. ساڻ امانت اچ، ته ٿئين سماني ساڻيهه ۾. ميار ٿو ٻڌائي ته هي غريب ماڻهوء جي آهي عزت، جي عزت وئي هلي ته هن لاء ڪجهه ڪونه ٿو بچي ته هن کي سرتيون جيڪي آهن انهن تاڪيد سان هن کي جيڪو نياپو موڪليو آهي ته اها ڳالهه ٿي ڪري ته سرتين سخت چوايو تاڪيد سان مون کي جڏهن جيڪو آهي سو نياپو موڪليو آهي سيد جني جو سچ جن جي پاڪدامني جيڪا آهي اها تمام سچي آهي. ستي، تنهنجي ست ۾ ڳالهه گهرجي ڳچ. اي پاڪدامن ستي، تنهنجي ست ۾ تنهنجي پاڪائي ۾ ڳالهه گهرجي ڳچ، گهڻي توکي ڳالهه گهرجي. ساريو سانگيئڙن کي، پر ۾ ويٺي پچ. پنهنجي رفيقن کي ياد ڪري، پنهنجي پر ۾ ويٺي ٻر، جل. ساڻ امانت اچ، ته ٿئين سماني ساڻيهه ۾. هيڏانهن اچي، ته امانت جهڙي وئي ۽ هتان، تهڙي پاڪدامنيء ۾ اچجئين، تڏهن توکي هن وطن ۾ عزت ملندي. سي ساهيڙيون سارين تو، سچ جنين جو سيل، نه ڪو قال نه قيل، انهين جي ادب ۾. سي ساهيڙيون سارين تو، سچ جنين جو سيل، اهي ساهيڙيون توکي ياد پيون ڪن، جن جي سيل، جن جي پاڪدامني سچي آهي. نه ڪو قال نه قيل، انهين جي ادب ۾، انهن جي ادب ۾، انهن جي اخلاق ۾ ڪنهن به قسم جو ڪا. رد ڪد ڪونهي. ساهيڙيون سارين تو، سيل جني جو سچ، ماروء ريء م مچ، شيهو ڀانئج سون کي. ساهيڙيون سارين تو، ساهيڙيون توکي ياد پيون ڪن، سيل جني جو سچ، جن جو سيل عصمت جيڪا آهي سا سچ آهي. ماروء ريء م مچ، پنهنجي کيت کان سواء خوش نه ٿجئين، شيهو ڀانئج سون کي. هو جيڪو عمر تنهنجو سون پيو آڇي، انهي کي تون شيهو سمجهجين. والله اعلم. مهرباني.